هنوت أي بدل أبي ألف با با تا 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 سا دين جيم ها حا تا خا دال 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 زال لو را دا زا دين سين دين شين داد صاد داد ضاد دا طا دا ضا دا عين عين دين غين تا فا تاد قاف تاد كاف وعن لام نين ميم نون نون واو واو ها ها همزة همزة يا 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 تلتيا شكريا